انا لله و انا اليه راجعون سنڌ جي مزاحمتي شاعر ڊاڪٽر آڪاش انصاريء جي اچانڪ وڇوڙي سڀني جو جيء جهوري وڌو آ. الله سائين کيس جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. هن جي وڇوڙي جي ڪا خبر ناهي ته ڪيتري سچائي آ. ليڪن ڏاڍو ڏک ٿيو، وڏو دلي افسوس. الله سائين ڊاڪٽر آڪاش انصاريء کي ۽ سنڌ جي هن ڀلوڙ مزاحمتي شاعر کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. سندس جو نظم آ. اسين بس رهياسين اڌورا اڌورا. نه ڪي عشق آتش فشان ٿي اڀاميو، نه ئي ديپ دل مان اوهان جو اجهاميو. نه سورن جي شدت کان شعلو بڻياسين، نه سگريٽ جو ڪو ڦلو ٿي ڇڻياسين. دکياسين جلياسين اڌورا اڌورا. اسين بس رهياسين اڌورا اڌورا. کلياسين ته خلقت جي دردن ٿي روڪيو، رناسين ته دنيا جي نظرن ٿي ٽوڪيو. نه خوش ٿي کلياسين نه رنج ٿي رناسين، کلياسين رناسين اڌورا اڌورا. اسين بس رهياسين اڌورا اڌورا. نه تارڪ ٿي دنيا هي تياڳي سگهياسين، جهان جو به جهنجهٽ نه جهاڳي سگهياسين، نه تون ئي ملين نه ڪنهن ٻئي جا ٿياسين، هتان کان به وياسين هتان کان به وياسين. ۽ دنيا جي ڌنڌن ڪرڻ کان به وياسين. مرڻ جي مزي کان به محروم ٿياسين ۽ جيئندا رهياسين اڌورا اڌورا. اسين بس رهياسين اڌورا اڌورا. عمر اڌ اڻ کٽ عبادت ۾ ويئي ۽ باقي بتن کان بغاوت ۾ ويئي. خدا ڀي نه مليو نه ان جي خدائي، اي آڪاش جندڙي ائين وئي اجائي ۽ ڳولا جي رڻ ۾ رلياسين اڌورا. اسين بس رهياسين اڌورا اڌورا. الوداع آڪاش انصاري الوداع. الله سائين توکي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي آمين ثم آمين.